ڇوري، ڪاڏي ڌڪا کائڻ وئي هئينء؟ اتي هيس امان. پوء اهو منهن جو پنو ڇو لهي ويو ٿي؟ امان، ڇيلي لاء گاهه ڪرڻ وئيس، اتي شهمير ملي ويو. ان سان ٻه لفظ ڳالهايم ته اهو منهن ڪمدار ليمو به نڀاڳو هيو. شهمير جو ۽ ٻين ڳوٺ وارن جو جهيڙو ٿي پيو. اهي سڀ ولر ڪري رئيس ڏي ويا آهن. اڙي مٺيس، ڇوري تو ته ويل ۾ وجهي ڇڏيو. قهر ڪري ڇڏيو. هاڻي اهو ليمون مار پيس خدائي جي ابتيون سبتيون ڳالهيون ڪري رئيس کي ٻڌائيندو. ڏسجانء ويهي اهو سڄي ڳوٺ ۾ توکي ائين بدنام ڪندو، ائين بدنام ڪندو جو اها سڌي ڳالهه وڃي موسيٰ جي ڪنن تي پوندي. تون ئي ٻڌاء ڇوري ته موسيٰ کي ڪير روڪيندو؟ اما، مون ڀلا ڪهڙو غلط قدم کنيو جو ادا هوش مان نڪرندو؟ گهڻو ئي روڪيندي آهيان، گهڻو ئي روڪيندي آهيان ته ائين اڪيلي ٻنين تي زمينن تي نه وڃ. پر جو تنهنجي کڻي ڪن تي جونء رينگي. مائي هيڏي ڳالهه ٻڌ، هاڻي مون سان جيڪو به طوفان هتي کڙو ڪري نه، انهي کي منهن پاڻ ڏجانء. مون کي پنهنجي ڳچي ناهي پٽائڻي. منهنجي توبه، منهنجي زاري. ها ها ڏينديمانس. سٽ پٽ ڪري ٿي هلي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.